شوف هذا منو؟ يا مركز ها؟ احنا؟ احنا ولا مين؟ اسالك سؤال، يعني الاردن قضت عمرها ما تعرف تلعب طوبة، وصلت انه وصرتوا برازيل علينا، ايش فيكم؟ يعني في تطور في الدنيا اكيد، يعني مش حنضلنا منتخب مثلا بوصلش نهائيات، بفوزش. اجت اللحظة اللي على احنا عيننا، على عيننا يعني. مش على عينكم. طلعتونا من بطولة اسيا. بس خلنا اقول لك، طلعتونا هسه من التصفيات، تفرعنتوا علينا شكو. في مقولة طلعت في كاس اسيا: ايه. يا شارد من اليابان، الاسد جايك جوعان. يا اسد صار من الاسد ما جوعان بعد الجوعان. الاسد ما راح يشبع. يخاف يحكي. تسوي متابعينك، دير بالك. لا، الاسد يبيله كف، يبيله كف يصحى. هسه اكلنا لنا كف احنا. والله يبيلك كف تصحى. اي والله. هو خلص فينا القرعه.